رسول الله صلی اللہ علیہ وسلم چکل معراج تلال نو دا معراج دتلون مخ کی سنبی علیہ السلام پداسی قومونو تیر شو نو دا منامی معراج یو پا ویخم معراج شوی دی یو منامی معراجم شوی دی خوب کی نو نبی علیہ السلام خوب کی خوب بینی اوی پا خوب کی روانی با جبریل علیہ السلام را سری دی وی پا یو قوم معنی دا سی ورلم وی چی میولی دل نو یو غد تنور و تنور اوی دا تنور لاندین غد و دا غال ولاوا نو تنور که اور بلیگی دا لمبو چه تشی نو ایما بولی دل چه دا دی لمبی پا زیبا دا خلق خزی و سلی اوچت شو بربند نو ایما حضرت جبریل علیہ السلام نتا پوسو که چه جبریل علیہ السلام دا سوک دی چه دوم را سخ عذاب که مبتلا دی چه دا اور تنور دی آغی که لمبی دا سرو خیجی چه کل دی لمبو سر کتا سو خیال کلی بی نو چه کل دا اور دا لمبرو خیجی نو دا سو سر آغا منگو تا اردو کی چینگاری وایو پختو که وقتا بسری وی بسری نو چه سنگ دا اور رو خیجی و دا بسری را خیجی نو دی اور سر دی بسر و پزه بربند انسانان رو چه چه وی ما دا حضرت جبریل علیہ السلام نتا پوسو کچی دا سوک دی دا خودیر عظیم عذاب کے مبتلا دی وی حضرت جبریل علیہ السلام راتوی چی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ستا دا امت زناکار دی دا دی زناکار و پا قبر کے دا عذاب بی چی دا اور تنور با اللہ جول کلی بی او دی با پا دی اور کے سوزی و دا غرغنڈی بی اوچھے تی رو زنا خطرناکا او دیر بے حد خطرناک و سخت گناہ دا اللہ پہ خپکی گی اللہ پہ سمرہ خپکی گی مختصر خبر رہتا کم اللہ پہ دمرہ خپکی گی دو حدیث رہتا ہے یو حدیث دا دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کل چی یو انسان زنا کئی زنا کنا وی ددن اللہ رب العالمین دا ایمان دا سوچت کی لکتا سو چی باران کی دا چترے پا سر باندی نیولی وی نوی اوچتا چترے ستا دا سر دا پاسا وی خست تت اعلان دے وی دقشان دا ایمان دا انسان نوچت چی اس خودے مکلکو دے دوران کے مار گر آگے انسان بدا دنیا نبی ایمان ازی دیم نمبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کل چی زناکار زنا کئی کنا نو دا زمک نراوال تر دا اسمان پوری سمر مخلوق تے یعنی سمر مخلوق سا دا اونی دا بوٹی دا کانی دا پانی دا ہر سچی دی وی دا زمک ندا اسمان پوری پا دی زناکارو بانی لعنت ہوئی قرآن شریف کے سمر سخت صدا دا زناکار نو زنا خطرناک گناہ دا قبر کے بعد دی انسان ار وقت دی با پا اور کی پروتی نو خدای دی منگو تاسو دا زنا نو ساتی نو